जी ख़वातीन भी नमाज जनाजा पढ़ सकती हैं, जिस तरह की अम्मा जी आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा ने सही बुखारी के अंदर है कि उन्होंने हज़रत साद बिन अबी वक़ास का जनाजा जो है वो पढ़ा था। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। आमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहु अकबर। اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييتهم منا فأحيه على الإسلام ومن توفيتهم منا فتوفه على الإيمان. اللهم لا تحرمنا أجرهم ولا تضلنا بعدهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس. اللهم أبدلهم دارا خيرا من دارهم وأهلا خيرا من أهلهم وزوجا خيرا من زوجهم. فقهم من فتنة القبر وعذاب النار. اللهم أدخلهم الجنة. اللهم أدخلهم الجنة. اللهم اغفر لسيد علي جيلاني والأخ الأكرم والأخ الشيخ عبد المتين أصغر وارفع درجتهم في المهديين وارفع درجتهم في المهديين واخلفهم في عقبهم في الغابرين. واغفر لنا ولهم يا رب العالمين. واغفر لهم ولنا يا رب العالمين. اللهم افسح لهم في قبرهم ونذر لهم فيهم. اللهم افسح لهم في قبرهم ونور لهم فيهم. اللهم إن سيد علي جيلاني والأخ الأكرم والأخ الشيخ عبد المتين أصغر في ذمتك وحبل جوارك. فقهم من فتنة القبر وعذاب النار اللهم ادخلهم الجنة. اللهم ادخلهم الجنة وأعذهم من فتنة القبر وعذاب النار. الله
رياض الجنة. اللهم حاسبهم حسابا يسيرا. اللهم حاسبهم حسابا يسيرا. اللهم حاسبهم حسابا يسيرا. اللهم إن كانوا محسنين فزد في حسناتهم، وإن كانوا مسيئين فتجاوز عن سيئاتهم، واغفر لهم ولنا يا رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على النبي. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. Lo vi que lo vas a